بھی اپنی قدر جانیا کرو کیونکہ اے قرآن دیا حفاظت اللہ نے اپنے ذمے لے لیا جے قیامت دی صبح تک ساڈے تو بعد بھی قرآن دے حافظ پیدا ہوتے رہن گے مدرسے چلتے رہن گے مدرسے قائم و دائم رہن گے ان شاء اللہ العزیز مدارس بھی آبادی رہے گی اللہ تعالیٰ اپنی قدرت کاملہ دے نال حفاظ تو کام لیندے رہن گے مدارس نو اللہ تعالیٰ اس طرح ہی قیامت صبح تک سرسبز و شاداب رکھن گے اللہ تعالیٰ